خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا 2018-يىلى تۇغۇلۇش نىسبىتىنىڭ زور دەرىجىدە ئازىيىپ كەتكەنلىكىنى ئېتىراپ قىلغان. لېكىن ئۇيغۇر ئاياللىرىغا قارىتا مەجبۇرىي تۇغماس قىلىش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى رەت قىلىپ، بۇنىڭ سەۋەبىنى پىلانلىق تۇغۇتقا باغلىغان. خىتاي دائىرىلىرىنىڭ تەكىتلىشىچە، تۇغۇلۇش نىسبىتىنىڭ زور دەرىجىدە ئازىيىشى پىلانلىق تۇغۇت سىياسىتىنىڭ ئومۇميۈزلۈك ئىجرا قىلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنمىش. گېرمانىيەلىك ئۇيغۇرشۇناس ئادرىيان زېنز يېقىندا خىتاينىڭ ھۆكۈمەت ھۆججەتلىرىگە ئاساسەن، 2016-يىلدىن كېيىن ئۇيغۇر دىيارىدا تۇغۇلۇش نىسبىتىنىڭ ئازىيىپ كەتكەنلىكى، بۇنىڭ ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي تۇغماس قىلىش بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى دەلىللەر بىلەن ئوتتۇرىغا قويغانىدى. سىئېنئېننىڭ خەۋەر قىلىشىچە، ئۇيغۇر ئاپتونوم رايون دائىرىلىرى 9-ئاينىڭ باشلىرىدا سىئېنئېنگە فاكس ئەۋەتىپ، ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى رەت قىلغان. بېيجىڭنىڭ پىلانلىق تۇغۇت سۇغۇرتىسى سىياسىتىنىڭ 2017-يىلدىن كېيىن مەزكۇر رايوندا توغرا ئىجرا قىلىنغانلىقىنىڭ نەتىجىسى ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. ئادرىيان زېنز بولسا 2018-يىلى خىتايدىكى ئومۇمىي تۇغۇت چەكلەش ئۆزىكىنىڭ 80% پىرسەنتىنىڭ ئۇيغۇر دىيارىدا ئىشلىتىلگەنلىكىنى دەلىللىگەنىدى. سىئېنئېننىڭ تەكىتلىشىچە، دائىرىلەر 2018-يىلى تۇغۇلغان بوۋاقلارنىڭ 2017-يىلدىكىدىن 120 مىڭ ئاز تۇغۇلغانلىقى، بۇنىڭ ئىچىدىكى 80 مىڭدەك بوۋاقنىڭ پىلانلىق تۇغۇت سىياسىتى تېخىمۇ ياخشى يولغا قويۇلغانلىق سەۋەبلىك ئاز تۇغۇلغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. مەلۇم بولۇشىچە، سىئېنئېن بۇ سوئالنى بۇ يىل 7-ئايدا سورىغان بولۇپ، دائىرىلەر ئۇنىڭغا ئەمدى جاۋاب بەرگەن. خىتاينىڭ خەلقئارادا خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتامدۇ دېگەن سوئال مۇنازىرە قىلىنىۋاتقان بىر مەزگىلدە بۇ سوئالغا جاۋاب بېرىشى دىققەت قوزغىدى. فرانسىيەدىكى بىر قىسىم پارلامېنت ئەزالىرى ۋە پائالىيەتچىلەر دىسنېي شىركىتى ئىشلىگەن مۇلەن فىلىمىنىڭ 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان شەرقىي تۈركىستاندا سۈرەتكە ئېلىنغانلىقىنى، شۇنىڭ ئۈچۈن بۇ فىلىمنىڭ بايقۇت قىلىنىشى ۋە فرانسىيەدە كۆرسىتىلمەسلىكىنى تەلەپ قىلدى. ئېكولوگىيە، دېموكراتىيە ۋە ئىتتىپاقلىق پارتىيىسىنىڭ ئەزالىرىنىڭ بىرى بولغان ئارېلىئېن تاشنىڭ تەشەببۇسى بىلەن خەلقئارا تەشۋىقات تور بېكىتىدىكى مۇراجىئەتنامىدە دىسنېينىڭ مۇلەن فىلىمىنىڭ چەكلىنىشى تەلەپ قىلىنغان. دىسنېي فىلىمىنىڭ ئاخىرىدا تۇرپان جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسى ۋە خىتاي كومپارتىيىسى ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ تەشۋىقات بۆلۈمىگە رەھمەت ئېيتقان بولۇپ، مۇراجىئەتنامىدە مەزكۇر ئورۇنلارنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىققا مەسئۇل ئىكەنلىكى ئېنىق دېيىلگەن. مۇراجىئەتنامىدە بۇ فىلىمنىڭ بىر قىسىم كۆرۈنۈشلىرىنىڭ پىچان ناھىيەسىدىكى لاگېردىن بىر نەچچە كىلومېتىر يىراقلىقتىكى قۇمتاغ قۇملۇقىدا تارتىلغانلىقى ئەسكەرتىلگەن بولۇپ، تۇرپان جامائەت خەۋپسىزلىكى ئىشخانىسى بۇ لاگېرنىڭ 15ىنى باشقۇرىدۇ. ئەپسۇسكى، دىسنېي ئۇلارغا رەھمەت ئېيتتى، دېيىلدى. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ياۋروپا ئىتتىپاقىدىن خىتايغا نازارەت قوراللىرىنى سېتىپ بېرىۋاتقان ياۋروپا شىركەتلىرىنى چەكلەشنى تەلەپ قىلدى. 22-سېنتەبىر بريۇسسېلدا چاقىرىلماقچى بولغان ياۋروپا پارلامېنتى ئەزالىرى ۋە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ ئومۇمىي يىغىنىدىن بىر كۈن بۇرۇن، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ياۋروپا شىركەتلىرى كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغۇچى خىتايلارغا نازارەت قوراللىرىنى سېتىپ بەرمەكتە ناملىق بىر دوكلات ئېلان قىلغان. بۇ دوكلات ياۋروپا ئىتتىپاقىنىڭ مەزكۇر يىغىنىدا نازارەت قوراللىرىنى ئېكسپورت قىلىش بەلگىلىمىسىنى كۈچەيتىش توغرىسىدا جىددىي بىر قارار ئېلىش ئۈچۈن سۇنۇلغان. دوكلاتتا بايان قىلىنىشىچە، فرانسىيە، شىۋېتسىيە، گوللاندىيەدىكى ئۈچ شىركەت خىتاينىڭ نازارەت كامېرالىرى ئۈچۈن ئىشلىتىلىدىغان چىراي تونۇش تېخنىكىسى ۋە تور كامېراسى سىستېمىسىنى خىتاي تەرەپكە سېتىپ بەرگەن بولۇپ، خىتاي ھۆكۈمىتى بۇ خىل دېتال نازارەت كامېرالىرىنى ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنى كەڭ كۆلەمدە تەقىب ئاستىدا تۇتۇش ئۈچۈن ئىشلەتمەكتىكەن. بۇ سىفىرلاشتۇرۇش دېتاللار خىتايدا پۇقرالارنى نازارەت قىلىش ئۈچۈن ئومۇميۈزلۈك يولغا قويۇلۇۋاتقان بولۇپ، خىتاي ساقچى ئىدارىسى نازارەت ساھەسىدە ھېچقانداق بولۇپ باقمىغان كۆزىتىش قوراللىرىغا ئېرىشكەن. بۇ بىيولوگىيە كۆزىتىش قوراللىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئورنىتىلمىغان يەرلىرى قالمىغان. بىر بازىنىڭ بومباردىمان قىلىنغانلىقى تەسۋىرلەنگەن سىن خىتاي ھاۋا ئارمىيەسىنىڭ رەسمىي ئىجتىمائىي ئالاقە ھېسابىدىن ھەمبەھىرلەندى. تەقلىدىي مۇھىتتا بومبا پارتلىغان بازىنىڭ ئامېرىكىنىڭ گۇئامدىكى ھاۋا ئارمىيە بازىسى ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلدى. بۇ سىن H-6 بومباردىمانچى ئايروپىلانىنىڭ بازىدىن ئايرىلىشى بىلەن باشلانغان. كېيىن ئايروپىلانلار تەقلىدىي مۇھىتتىكى بىر ئارالدىكى بازىنى بومباردىمان قىلىدۇ. بازىدىكى ئاسما بومبىنى نىشان قىلغان بومبا ئارالدا زور بۇزغۇنچىلىق پەيدا قىلىدۇ. فىلىمدە بازىغا ھېچقانداق ئىسىم بېرىلمىگەن. قانداقلا بولمىسۇن، خەلقئارا ئاگېنتلىقلار ۋە خىتاي ئىجتىمائىي تاراتقۇلىرىدا بۇ بازىنىڭ ئامېرىكىنىڭ گۇئامدىكى ئاندېرسون ھاۋا ئارمىيە بازىسى ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. خىتاي ئارمىيەسى ھەپتە ئاخىرىدا ئامېرىكا مۇئاۋىن دۆلەت ئىشلىرى كاتىپىنىڭ تەيۋەن زىيارىتىگە رايوندا مانېۋىر باشلاش ئارقىلىق جاۋاب قايتۇرغانىدى. ئامېرىكا ھۆكۈمىتى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى قاتارلىق نۇرغۇن ئىران ئورگانلىرى ۋە شەخسلەرگە، شۇنداقلا ۋېنېسۇېلا پىرېزىدېنتى مادۇروغا ئىران بىلەن بولغان ھەمكارلىقىنى كۈچەيتكەنلىكى سەۋەبلىك ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو يېڭى جازا قارارى توغرىسىدىكى باياناتىدا ئىران ھۆكۈمىتىگە داۋاملىق تولۇق بېسىم قوللىنىدىغانلىقىنى تەكىتلىدى. پومپېئو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشى ئىران بىلەن تۈزۈلگەن يادرو كېلىشىمى دائىرىسىدە بىكار قىلىنغان جازانى كۈچكە ئىگە قىلىدىغانلىقىنى ئەسكەرتىپ، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رەھبەرلىكىدە بارلىق تەدبىرلەرنى قوللىنىپ، ئىراننىڭ يادرو قورالىغا ئىگە بولۇشىنىڭ ئالدىنى ئالىدىغانلىقىنى ئېيتتى.